السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقد مكر الذين من قبلهم فلله المكر جميعا يعلم ما تكسب كل نفس وسيعلم الكفار لمن عقبى الدار ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. ويقول الذين كفروا لست مرسلا قل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب. السلام عليكم ورحمة الله. সকলে বলি মাশাআল্লাহ। সজীব আমাদেরকে তার সুমধুর কণ্ঠে কোরআন তিলাওয়াত করে শুনেছেন, এই জন্য আমরা খুশি না বেজার? খুশি যদি হয়ে থাকি সকলে জোরে সোরে আবারও বলি মাশাআল্লাহ।